سڄݨو، اے میݙا پیارا یار، میݙا پیارا بھرا سڄݨ استاد بلا قرئی، اے اوں جاہ تے ٻیٹھے جتھاں کم پیا کریندے۔ ساری سنگت دا نوکر نیاز مند اختر عبرت وی ہݨ دوستیں دی کچہری اچ ٻیٹھے۔ اڳلا کیمرہ کھولی ٻیٹھو۔ سارے سڄݨیں کول اے استاد بلا تہاݙے نال دعا سلام کریندا پئے۔ ادا السلام علیکم، جیڑھی سنگت تساں ݙیہدے پئے ہو، چݙے پٹ پٹ کھلایا، اساں ٻیٹھے ہیں ایہو جئی حالت اچ ہیسے۔ کیونکہ اساں ہیسے روٹی مصروف۔ ول سئیں محسوس نہیں کرݨا کترا تانگھ روٹی دی ہے، تو تہاݙے نال ملݨ واسطے کھلݨ دا پروگرام وی ساݙا ہا۔ ساݙا پروگرام ݙٹھا کرو۔ جی؟ ساݙا پروگرام ݙٹھا کرو۔ ہاں، ساݙا پروگرام ݙٹھا کرو باقاعدگی نال۔ بھلائے نہ۔ تریمتی خدا۔ تے کوئی پچھدا ہووے، زنانے وارڈ اچ ساݙی ویڈیو پھیلائیسو، ݙکھلیسو۔ ثواب ہے، جے تاݨی ویسی۔ ٹھیک ہے نا سئیں؟ محسوس جی نہ کرائے ساݙی ڳالھ۔ جے تاݨی ویڈیو پھیلائیسو، اتنے تاݨی تہاکوں ثواب ہے۔ قبر تاݨی تہاکوں چھڑویسوں نہ دٻویسوں۔ اے سئیں ساݙے پیارے سڄݨ جناب ندیم عمرانی صاحب ٻیٹھن، جیڑھے ساݙے استاد ہن، ساݙے کٹھے کم پئے کریندن۔ سبل مئی دا گھر والا۔ شوکت قرئی ٻیٹھن، جناب صابر خان قرئی تے حاجی ابراہیم خان قرئی۔ مہربانی۔ اے سارے سڄݨ محبت خان قرئی ہے۔